Welcome to your right channel. Connect grade 3 second term. Unit 12, I'd like chicken these. Part 1. Let's start our conversation. Look, listen and read. بيقول لي السؤال ده. Where is the family? Where question word we use it when we ask about the place. انا بستخدم where اداه من ادوات الاستفهام لما اكون بسال عن المكان. Where is the family؟ اين تكون العيله؟ يلا تعالوا كده معايا، احنا شايفين هنا ايه؟ our conversation time. There is a family. هاني and هانا and their parents. شايفين طبعا يا اولاد هاني وهانا والدي الاب father and mother. تعالى كده نشوف. Let's start our conversation. They are in the restaurant. موجودين فين يا ولاد؟ في المطعم. تمام. Let's start our conversation time. يلا بينا نبدأ المحادثة بتاعتي. شايفين مام بتقول ايه؟ هنا after the name we'll put comma. بتقول لها يا هنا، بتكلمها بتوجه لها كلام. Would you like some soup? What the meaning of soup? شوربة ولاد، تحبي بعض من الشوربة؟ هانا؟ يس بليز. يبقى لما يكون حد بيسألني طلب مؤدب بيقول لي would you like some soup، كنا واخدينها في سنة تانية. يس بليز، أيوه من فضلك. طب لو مش عايزة نو ثانك يو. هنا هانا قالت إيه؟ يس بليز، أيوه من فضلك. طيب شايفين؟ هاني، طب يا هاني بقى what would you like؟ She asks him. بتسأل أولاد what would you like؟ انت بتحب ايه؟ I'd like chicken please. انا عايز، انا معايز دجاج من فضلك. شايفين أولاد ذات الاب would you like some rice؟ طب تحب معايا some rice، بعض من الرز؟ هاني no thank you، لا شكرا ليك. I prefer potato. I prefer potato. أنا بفضل، أنا بفضل أكتر إيه؟ البطاطا. يبقى كده would you like؟ أنا بجاوب عليه حاجتين، يا إما yes please أو no thank you. Potato اللي هي البطاطس. شايفين أولاد the waiter the person who works at the restaurant. الشخص اللي بيشتغل أولاد في المطعم بسميه ال waiter اللي هو الجرسون. شايفين بتقول لهم ايه؟ Is that everything؟ ده كل حاجة انتوا طالبينها؟ دي طلباتكم كلها؟ Your orders؟ Mom, yes. I can't wait. أنا مش هقدر استنى. The food is delicious here. أنا عارف إن الطعام هنا ايه؟ لذيذ. طبعاً Dad بيكمل أولاد و thanks for your help. شكراً لحضرتك على الإيه؟ على المساعدة. Waiter, we are welcome. اهلا بكم. You are welcome. New vocabulary. اهم الكلمات اللي تعرضت ليها المحادثه بتاعتنا اولاد. Breakfast it's a meal. وجبه اولاد. Breakfast we have it in the morning. بدنا نقولها فين؟ في الصباح. Spell it breakfast. P R E A K F A S T. Again P R E A K F A S T. Another meal. ها وجبة تانية عندنا dinner. Dinner. ها احنا بناخدها امتى؟ We have it in the evening، في المساء. Dinner عشاء. Dinner عشاء. D I double N E R. Again G I double N E R. طبعا اولاد in the afternoon we have lunch. Lunch دي وجبة الغداء اولاد. At 3 o'clock, at 4 o'clock. It's a meal too. ودي كمان وجبة من الوجبات. يبقى remember with me we have three meals. Breakfast, lunch and dinner. Lunch, spell with me lunch الغداء. L-U-N-C-H. Again L-U-N-C-H. هنكمل بقية الميلز. ها عندنا ايه دلوقتي؟ من ممكن حاجة احنا بنقولها في الوجبات. Chicken, chicken, chicken. دجاج. Spell with me chicken. C-H-I-C-K-E-N. Again C-H-I-C-K-E-N. Potatoes. Potatoes. بطاطس أولاد. The singular of it is potato. Potato. Spell with me potatoes. P-O-T-A-T-O-E-S. P-O-T-A-T-O-E-S.
T-A-T-O-E-S. Potatoes, potatoes. من الحاجات اللي احنا بنحبها يا ولاد بنستمتع بيها in the breakfast في وجبة الفطار او at the breakfast في وجبة الفطار cereals. cereals اللي هي الحبوب اللي يا ولاد القمح الكاملة زي ما انت شايفها اللي هي اللي الكورن فليكس. كورن فليكس yes cereals. هيا شايفين قدامنا ايه؟ vegetables. vegetables خضروات. V-E-G-E-T-A-P-L-E-S. V-E-G-E-T-A-P-L-E-S. vegetables خضروات. meat. meat we eat it in the excellent lunch او as lunch. meat. m-e-a-t. m-e-a-t. meat لحم. يلا ها وجبة من الوجبات برضو ساعات كده في النص انا بجوع ها قبل الغدا ببقى عايزة اكل وجبة خفيفة. يعني ايه وجبة خفيفة؟ سناك. وجبة خفيفة سناك. we have eat between meals. we have eat between meals انا باكلها امتى؟ ما بين الوجبات سناك. s n a c k. s n a c k. rice. rice was the meaning of rice and or salad. spelled it R I C E. R I C E. soap. soap شوربة. S U S O U P. S O U P. soap شوربة. طبعا يا ولاد fruit it's healthy. fruit. fruit اللي هي الفاكهة يا ولاد. ها شايفين ايه قدامنا؟ I can see a fish. fish سمك. fish سمك او سمكة. F-I-S-H. F-I-S-H. يلا معايا كده شباب examples answer. What would you like? وجايب لي صورة دجاج. هجاوب على السؤال ده ازاي؟ اما اجي اجاوب على السؤال ده شباب هاشطب مش عايزة what ولا question mark. انا شايفة يو اليو هتنزل في الاجابة اي والود هتنزل ورا الاي بس الابوستروفي دي هي هي وود بس في حالة الاختصار وهنزل وراهم لايك والحاجة اللي انا عايزاها I'd like chicken يبقى ينفع بس من غير اختصار I would like chicken بالاختصار I'd like chicken وحط كومة بليز من فضلك عشان دي حاجة ايه مؤدبة يبقى وود اختصارها الابوستروفي دي بدل I would هقولها I'd. number two. number two. what would you like? زي ما اتفقنا ولاد we will delete what we will delete question mark we make scissors حامل مقص between would as a helping verb and subject you طبعا هنزل يا ولاد in our answer I طبعا ونعمل contract اختصار ل would ب apostrophe G I'd like some orange juice ودوت قدامك polite request طلب بأدب فعشان كده we will put please من فضلك language focus what would you like هجاوب على السؤال ده I'd like some please I'd like أو I'd like من غير some please يا يعني I'd like some or I'd like please excel yourself اختبر نفسك يلا معايا كده سنة ثالثة بيقول لي ايه سؤال rearrange soap like I would full stop soap like I would full stop tenez-vous prêt à danser le emoji yeah. please tell me that I can't that I won't that I fail that I'll never make it out yeah Please tell me all the bad, never good. Fill my head full of every single doubt, yeah. Please say any negative thoughts. I pop off when I hear people say I cannot. I get off to the thought of proving everyone wrong. I won't stop till the top, so you better back off or get lost. I'ma stay loud, stay proud. Never running out, never heading south. I'll be spreading out, call it word of mouth. Can't put me down, I'll be getting out. You can have it doubts, not what I'm about. Have your f***ing clout, it be raining now. I keep making sound, go another round. Some legend bound, can't stop me now. Oh, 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 oh
it, big box to get yachts, and swing locks and pop off a big shot. I ain't done chasing, got big dreams, bigger things, impatient. Who's at the top think they need replacement? Who's at the top think I'm gonna erase them? Face it, I don't give up quick, I don't give up, I won't give up this, cause I know that I want it, know that I'm on it, I'll make it, I promise. Let's complete our video. يلا نكمل الفيديو بتاعنا. Practice تدريب. يلا معي كده سنة تالتة. Rearrange. رتب. Number one. Would. Like. What. You. Question mark. What. Helping verb. Would. Subject. You. Like. وفي الآخر question mark عشان دي سؤال بدأ بقى ده من أدوات الاستفهام. يبقى كده my answer is. What would you like. ماذا تحب أنت. برضو عندي rearrange. شايفين أولاد. And she eating is egg. شايفين we will start with subject. Our subject is she. After it we will put verb. طبعا أنا عندي هنا أولاد التنس. Present continuous. زمن المضارع المستمر. Verb to be plus verb plus ing. يبقى she. تاخد ايه من verb to be أولاد. Is. الverb اللي أنا حطه plus ing. She is eating what? An egg. أنا هي بتاكل دلوقتي بيضة. Rearrange like would soap some question mark you. احنا عارفين بدأنا بود ها كهل الهلبنج فيرب بيجي في أول الكلام بتبقى بمعنى هل ورا السبجكت يو would you فعلى طول وراهم like would you like some soap question mark عشان ده جملة بتاعتي بدأ بمعنى دايما أدوات الاستفهام هحط في الآخر question mark. يبقى my answer is would you like some soap. Would you like some soap? هل أنت تريد بعض الشوربة؟ طبعاً underline. ومعنى سؤال الunderline. Number one. I'd like drink or play chicken please. طبعاً أولاد. طبعاً when I prefer something. لما بفضل شيء يبقى نحاولي. I'd excellent like chicken please. يبقى my answer is like. Number two, when, what, how would you like? My answer is, what would you like? ماذا تريد أن تأكل أو ماذا تريد أو ماذا أنت تحب? Number three, would you like some soup? طبعاً my answer, when I am agree, لما أبقى موافق حاول إيه طبعاً? Yes, please, أيوة من فضلك. Number three, milk and dairy products. Give us, اللبن, الملك. ودايري بروتكتس اللي هي منتجات الألبان. كيف أص بدون بيدينا إيه؟ بروتين ولا فايبر ولا كالسيوم؟ بروتين ولا فايبر ألياف ولا كالسيوم كالسيوم؟ طبعا إحنا عارفين إن اللبن بيدينا كالسيوم. ميلك أند دايري بروتكتس جيف أص كالسيوم. Number five. Bread, cereals and potatoes. Give us. بتدينا يا أولاد. طبعا العيش يا اولاد والحبوب والبطاطس كلهم يعتبروا ايه نشويات وكربوهيدرات تديني بقى الفيتامينز بروتينز اور كربوهيدراتس اكسلنت اي هير يو تديني كربوهيدراتس الكربوهيدرات نمبر 6 اي هاف ا سناك لانش دينر بتوين ميلز وين اي ام هانجري انا عندي هاي سناك ولا لانش غدا ولا دينر عشاء between ما بين means الوجبات when I am hungry ما بين الوجبات لو انا جعانه هاكل ايه برافو عليكوا سناك اللي هي وجبه خفيفه look and write a sentence انظر واكتب جمله يا ولاد what can you see this is a fish طبعا انا عايزه اعبر عن صيغه السمك ده انا بحب السمك يا ولاد I like fish ممكن اقول I like fish it's a fish This is right sentence. مع الجمل صحيحة. Any sentence is correct. أي جملة تكون صح ولا إيه؟ أما حاجة meaning, the grammar صح. I like fish. I like fish. It's a fish. I eat fish. I have fish. Number two. هاي جايب لي صورة وجبة الغداء. أنا ممكن أقول إيه؟ I have lunch. I eat lunch. لو انا مثلا شايفه حاجه من الاكل اللي قدامي it's a chicken it's a sandwich انا اهم حاجه عندي في الجمله بتاعتي براي ثلاث حاجات
بانكت ويت علامات الترقيم. ببدا الجمله بتاعتي بحرف كابيتال وبنهيها وبقفل الباب بتاعي فول ستوب. تاني حاجه هناخد بالنا من الجرامر والسبيلنج ان الكلمه بتاعتي كانت مكتوبه صح. يلا معايا كده شباب، لوك اند كومبليت ذا دايالوج ويز، انظر واكمل الدايالوج. جايب لي دايالوج يعني حوار ما بين اتنين، هاي وجايب لي الكلمات اللي هتساعدني. جايب لي ديزرت اللي هي الحلويات، اورنج جوس عصير برتقال، تشيكن دجاج، مين كورس اللي هو الوجبه الاساسيه اللي بتكون في المطعم. يلا معايا كده ويتر. ويتر بيقول ايه؟ ويلكم تو ذا ريستورانت، مرحبا بيكم في الريستورانت معانا. What would you like to eat؟ حبوا تاكلوا ايه؟ For the space here is the menu، وتفضلوا المنيو. وبيسألهم على ايه يا اولاد؟ عايزين ياكلوا الايه؟ الوجبة الاساسية. يبقى وبيسألهم اول حاجة عن الوجبة الاساسية، يعني ايه وجبة اساسية؟ main course. Man I'd like some space and soup. تفتكروا الوجبة الاساسية هتكون ايه؟ الاكل الاساسي اللي انا هتغدى بيه. يبقى I'd like some chicken and soup please. يبقى chicken and soup is main course. الوجبة الأساسية. شايفين أولاد؟ ها waiter بيكمل and for. طب تحب حضرتك إيه تفتكر after eating بعد الأكل هيبقى فيه excellent نوع من أنواع dessert. يبقى and for dessert والحلوة اللي حضرتك عايزها والتحلية. رح رد المين، حتى احنا من قبل ما نفكر في حتة ان احنا بنشوف الحلويات بعدها، جايب لي الاجابة بتاعت المين ايه؟ بودينج. some rice pudding اللي هو رز بلبن. طالما رز بلبن يعني حلويات تبقى ديزرت. some rice pudding please. some نقط بليز هي، وبعد كده هشرب حاجة some orange juice please. thank you. banquet wait اللي هو ضع علامات الترقيم، انا بكبر الحرف الاولاني وبقفل الباب بتاعي. بس لو لقيت countries nationalities months famous place language الحاجات دي كلها لو لقيتها في اي مكان في الجمله حتى اسماء الاشخاص بكبر الحرف الاولاني. جايب لي الجمله بتاعتي the food is delicious، الطعام يكون لذيذ. ما فيهاش حاجه هتتكبر غير التشي بتاعت زي، هعملها كابيتال وعافر الباب بتاعي عشان دي جمله عاديه فول ستوب. يلا معايا سنه ثالثه، يلا نكمل مع بعض الاسئله. سؤال discover اكتشف، لو look and sort انظر وصنف. شايفين يا اولاد معايا؟ this is radish burger cheese salad fries rice sweets. طبعا هو جايب لي التايم شارت الجدول اللي قدامك دوت، healthy unhealthy. شايف؟ طبعا هشوف من الاكل اللي عندي healthy هحطه تحت بند healthy، unhealthy هحط الكلمات اللي هي unhealthy. تعال نشوف كده، نمشي كلمة كلمة. أول حاجة برجر، يلا بينا. برجر طبعا healthy or not healthy؟ unhealthy. yes يبقى أنا هحطها فين يا ولاد؟ under unhealthy. number two cheese، هي healthy or unhealthy؟ healthy. number three salad، it's a healthy food يبقى تحت healthy. fries طبعا unhealthy. rice healthy. sweets unhealthy. goodbye grade 3 see you soon.